لکه دوست یو مشهور شوی دی زمان ترپونو تا دا حدیثونو بسی مسخری که یو حدیثونو پر طوبه که نابل زینوی بیان را گی نو دی خبری پوری خاندل چی آدم علیہ السلام پیدا شو آگا یو دیسی و آگا دا خطی نو آگا دا خبر پر قرآن کی دا خبر پر سکی دا نو گورا منگ چیوی چی دا حدیثونو نمون کرشوی نو سبال پر قرآنم نمانی اوز دل تا شوروش اوز قرآن پوری مسخری که او دا باز خلق کوئی یار بس حق پرس علم وست پیدا شوی یعنی منگ حق پرس آگا چاہتا ہوئی چی سکر لدا دین طول دڑی وڑی کی یعنی کہ اسے سڑے ودرے دو او دیوی پس بکر کی چی منز نیشتی دمر ضروری ندے دا سدی خلقو قسی جوڑی کری دی دا گیر دمر لازمی ندہ دا پڑد دمر لازمی ندہ ملا دا نشیط ماشی پا دی دمر سکھ عذابون نیشتی دا سندری اور دا خود روح زیادہ کلنا کل سڑے ووری نو دا بیدین با طول وی چی حق پرس ملاخ وسرا پیدا شو تا دا اسے پوری خمک پول پا گمراہی کی پراتو ولیادو باللہ یعنی سا دا پاس سوار لسو کال امت پا گمراہی کیو نن یو نر سڑے را پیدا شو چی حق واضح کو دا محلو خبر دا بیا باز منگ تداوی وی دا دیسی قسم خلقو متابعین ولی ڈیری گی یعنی سبا چی کم تک مشہور دا فولورزی ولی ڈیری گی مینوالی ولی ڈیری گی نزاقو تداوی ما عربی کی امتلی طیورو علی اشکالی ها تقع تا مارغان چی کنا دوی چی سنگی سنگ شکلونی سنگ قسم یو بالپسیزی گوری را گوری چی کم یو زمان یار دی ہم داگر خوال ورزی نو دیسی کسی کرا دا خبری شروع کی نو دا متابعین پا بیدینو کلی ریگی حال تاگر بیدینو کو اسم دا دین نتنگ دی اگر دا دین نتنگ دے معمولی بانو لے پکار دے دیتا لے دا دین پریدی ولی یاد باللہ بانو تا دا ملاوش میں چھے سڑے پا ممبر ناسو اس دیتا خدا پتہ نہیں چھے پا ممبر ناسو دے حق ہوئی کہ دے باطل ہوئی دا علیم دے کا ندے خود دیتا صرف بانو ملاوش میں چھے رہے یو کس پا ممبر ناسو خمزی دار گیرے ہوا واقعی ویچ موز نشتے بس ندہ اللہ خبرشتی ندہ پیغمبر ندہ صحابی ندہ یو کس پا منبر ناسو نو دل خو بانه پا کاروا دل سب پا کاروا بانه پا کاروا او بانه دا تجوڑا شوا نو آغا قصه وز دیزی تا ورسی دا چی دا آدم علیہ السلام دا خطن دا پیدایش دا بی بی حوا پیدایش او دا دی هر سن وز انکار شروع شو حالانکه دا وز پوری خدا خبر چلی دا چیزا حدیثون دی سیری حدیثون دی سیری نو دا خو پا قرآن کلی تا خو جا قرآن منم رو دا دیسی سڑی آخرانے انجام دائی چی دیوی چی دا دین پول چی دے دا اسی دکوسلی دیو ریادو بیلا نا اللہ شتی نا پیغمبر شتی نا قرآن شتی نا آخرت نا خود اگر شوی دا خو اگر یو بیان راگلے وی دا حوز کوسر و پول سیرات و قبر کی عذاب و قبر کی جنت وی دا سی قسی دی سم نشتی صرف دا کپاتی را چی سپا انکار دا قرآن نوشی چی قرآن ندے سی ولی ریادو بیلا خلی ایمانون و خیال ساتی نن سبا دا فتنو دور دی او منگ سر گره نور اسم نشتی و رب الكعبه که منگ سر نور سی خود اگر تک خطا ایمان را سر دی او دی تم دڑا لگا ولی دا ذکر دنیا نلادو دی ایمان سر لادو دی دا بس من خوشبختی نچی او سلی ولی ایدو بیلا دی ایمان نم لاسو ینزی نو ند دین شو ند دنیا شو خسر الدنیا والآخرة دنیا امتباشو آخرت امتباشو اللہ زم بحال رحمو کی مقصد دا خبری داو که چرت دا پیغمبر صلی اللہ علیہ وسلم دا حدیثونو نے انکارو شینو دا اللہ دا خبری منگ تا چا بیان کری تھی دا خو جبریل منگ پسی بخفل خو ندیر آگلے صحابی خود اللہ نا ندیوری دلی خو اللہ رب العزت دا جبریل پا واسطہ رسول صلی اللہ علیہ وسلم تا بیان کری دی رسول صلی اللہ علیہ وسلم صحابی تا دا غن تابعی او پا دی سند سر دی امت تا دین را رسید علیہ دی